خىتاي دۆلەت ئىگىلىكىدىكى دۇنيادىكى ئەڭ چوڭ تەبىئىي گاز، نېفىت ئايرىش زاۋۇتى ۋە نېفىت خىمىيە سانائىتىنىڭ بىرى بولغان سىنوپېك گۇرۇھى رۇسىيەدىكى نېفىت ۋە خىمىيە تەبىئىي گاز ئەسلىھەلىرىگە مەبلەغ سېلىش توغرىسىدىكى سۆھبەتنى ۋاقتىنچە توختاتتى. رۇسىيەنىڭ ئەڭ مۇھىم دىپلوماتىك ھەمراھى بولغان خىتاينىڭ مەبلەغ سېلىشنى توختىتىش قارارىنىڭ غەرب دۆلەتلىرى قاتتىق جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلغاندىن كېيىن چىقىرىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. بۇ شىركەتنىڭ بىر مەزگىلدىن بۇيان 500 مىليون دوللار مەبلەغ سېلىشنى پىلانلىغانلىقى ۋە سىپۇڭ شىركىتى بىلەن بۇ توغرىلىق سۆھبەت ئېلىپ بېرىلىۋاتقانلىقى مەلۇم ئىدى. خىتاي مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋۇ جيەن تەيۋەن بوغۇزىنى مۇقىمسىزلاشتۇرۇش ۋە خىتاينىڭ ئاساسىي مەنپەئەتىگە تەھدىت سېلىشنى مەقسەت قىلغان ئىغۋاگەرچىلىككە قارشى ھەر خىل قەتئىي تەدبىرلەرنى قوللىنىدىغانلىقىنى بايان قىلدى. تەيۋەندىكى ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان دېموكراتىك ئىلگىرىلەش پارتىيىسى دائىرىلىرىنىڭ ئۇكرائىنا ئۇرۇشى بىلەن ئارالدىكى ۋەزىيەت ئوتتۇرىسىدا ئوخشاشلىق ھاسىل قىلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىنى، ئامېرىكىدىكى بىر قىسىم سىياسىيونلارنىڭ بۇنى خىتاي تەھدىتى نەزەرىيەسى بىلەن قوللايدىغانلىقىنى تەكىتلىگەن باياناتچى، تەيۋەن ئۇكرائىنا ئەمەس، تەيۋەن مەسىلىسى خىتاينىڭ ئىچكى ئىشىدۇر، چەت ئەلنىڭ ئارىلىشىشىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، دېدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ ياۋروپادىكى سىياسىيونلارنىڭ گىتلېر گېرمانىيەسىگە ئوخشاش رۇسىيەگە قارشى ئومۇمىي ئۇرۇش قوزغىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە مۇنداق دېدى: غەربلىكلەر رۇسىيەگە قارشى ئومۇميۈزلۈك ئارىلاشما جەڭ ئېلان قىلدى. ئۇلارنىڭ نىشانى مەخپىي ئەمەس. ئۇلار رۇسىيەنىڭ ئىقتىسادىنى ۋەيران قىلىشنى ۋە بوغۇشنى خالايدىغانلىقىنى ئاشكارا ئېلان قىلدى. لاۋروۋ رۇسىيەنى يالغۇز قالدۇرغىلى بولمايدىغانلىقىنى كۆرسىتىپ، بىزنىڭ دۇنيادا نۇرغۇن دوستلىرىمىز، ئىتتىپاقداشلىرىمىز ۋە شېرىكلىرىمىز بار، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن پولشادا ۋەزىپە ئۆتەۋاتقان ئامېرىكا ئەسكەرلىرىنى زىيارەت قىلدى ۋە ئۇلارنىڭ قىلغان خىزمەتلىرىگە رەھمەت ئېيتتى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئارقا كۆرۈنۈشىدە بريۇسسېلدىكى ئالاقىسىنى تاماملىغان بايدېن تۈنۈگۈن پولشاغا بېرىپ، رېزۇنو شەھىرىگە كەلدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن بايدېن بىلەن بىرگە زىيارەتتە بولدى. بايدېن ئارقىدىن پولشانىڭ پايتەختى ۋارشاۋاغا بېرىپ، پولشا پىرېزىدېنتى بىلەن كۆرۈشتى. ۋېنگرىيە باش مىنىستىرى ۋىكتور ئوربان ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ ۋېنگرىيە ئارقىلىق ئۇكرائىناغا قورال يۆتكەش ۋە رۇسىيەگە قارىتىلغان تەبىئىي گاز ۋە نېفىت ئېمبارگوسىنى قوللاش تەلىپىنى رەت قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي مەجلىسى پەۋقۇلئاددە يىغىنىدا ئۇكرائىنادىكى ئۇرۇشنىڭ ئىنسانپەرۋەرلىك ئاقىۋەتلىرىگە دىققەت قىلىش ئۈچۈن رۇسىيەنىڭ ئۇكرائىنادىكى ھۇجۇمىنى توختىتىشقا، بارلىق كۈچلەرنى چېكىندۈرۈشكە ۋە كىيېۋغا تېخىمۇ كۆپ ياردەم بېرىشكە چاقىرىق قىلىنغان بىر قارارنامە 140 دۆلەتنىڭ قوللىشى بىلەن ماقۇللاندى. رۇسىيە، بېلورۇسىيە، سۈرىيە، شىمالىي كورېيە ۋە ئېرىترېيە بۇ قانۇن لايىھەسىگە قارشى تۇرغان بولۇپ، خىتاينى ئۆز ئىچىگە ئالغان 38 دۆلەت ئاۋاز بېرىشتىن ۋاز كەچتى.